باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنے تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ میں امید کرنا ہاں کہ ماڑے تکنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج ایک باری پھر میں موجود ہاں چھترو مسجد محلہ خانقاہ۔ تے اج جناب حاجی مشتاق صاحب اج افطاری کروائی رہے، تے اج انہاں اساں مدعو کیتا سی، تے اج اساں اتھے حاضر ہاں، تے باقی وی اساں افطاری نے تھوڑے جے مناظر تساں نے سامنے لاساں۔ استاد کریم گھلی نہ جائے۔ نکے نکے پیس کر۔ آئس کریم والا شربت تیار ہو رہا ہے۔ حاجی صاحب تو نظارے بنی ہوئے۔ ماشاءاللہ جی، بڑی زبردست خوشبو آئی رہی سالن نی۔ انکل رانجھا لگے ہوئے بانے پے سالن، ڈونگے بنانے پے۔ باقی اے تکی سکنے ہوئے دیگاں، انہاں ساریاں جا مطلب سالن چاول ہے۔ باقی او پنجرا جیڑا تکنے او پے اس وچ، اے روٹی رکھنے پے، ادھر پئی ہوئی ہے، ادھر روٹی رکھنے پے، پلیٹاں بنانے پے۔ بڑیاں پلیٹاں چاہیے۔ ماشاءاللہ، اے عوام بیٹھی ہوئی، جیڑے کہ انتظار ہی جے بھائی روٹی کھلے تے پھر اساں، ہاں، تکی سکنے ہو، بڑی تعداد، بڑی، کافی ماشاءاللہ تعداد ہے۔ ٹھیک ہے ناظرین، ہن میں وی کھانا کھاساں۔ تے اساں انشاءاللہ فیر اک نئی ویڈیو نال ملساں۔ ہن میکی دیو اجازت، اللہ حافظ۔